በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ሰላም ለክሙ ክብራን አሐቲ ወአሐዌ እፋሃለክሙ ሰላም ናኻትም ይሁን ክብራት አሕዋቴን አሐቴን ከመይኒኹም ከም እግዚአብሔር ቅዱስ ፈቃድ መንፈሳዊ ሕቶ ሒዝናልኩም መጺና ኔና ጀሚርና ከሳን ወደ ምሳና ከተጸንሑ ብትሕትና ንምሕፀን ከተአቲ ተለኹም ናይ ደወል ምልክት በመዝቃጥ ቤተሰብ ኩኑ ቤተሰብ ዝኾንኩም ድማ ላይክ ሸር ምግባር አይትረስዑ ሃናጽ ዝኾነ ርእይተኹም ድማ ኣብ ኮመንት አሙጥና ኮመንት አንዩና ድማ ካብ ርእይተታትኩም ክንምሃሪና ማለት እዩ ስለትገብሩና ኩሉ ምብረታ እግዚአብሔር ያበልና ክብረት ያበልና እሺ ናብ ሕታ ነብለኩም ኢና ዘይመለሰ ድማ ቅጽዓት አለው እዩ ማለት እዩ ተተጋጊና ድማ ኣብ ኮመንት አርሙና ማለት እዩ ሰላም በልዩ سلام كورات أحواتي أحاتي تخاتاتلتي نايتكين ولتصير كم يالهم حراي كم فقاد إجزابير كم زولتو حافتنا حزر زبالة حتى الملسن حزنا لكم قرينا لنا مو كومنت تقولنا بتصفى يتصبع مخنياتهم جيجا كلنا سلازخ مالتو سلازي أنا أخب لكم زتجاجي قطعة اللوي قطعة خا مزمر تهينا لا حفتي كده حنا ين بمزمر أي حميان أنا إن هذا هو قطع زخون دحن نقدمي تبدأ تجري يقولون حرينا أتصف ماشي أنا تحيو جمر تجري يقولون حري قدمي حتى تأمر مريم زرا رساك دسبونا أبهري أقص يبهال تأمر مريم زرا رساك دسبونا أبهري أقص يبهال حقي ويجيجا جيجا قال هيتي اسمعنا آمين تأمر مريم زدرسة أبالك سيوسي بحال مالتي يوسي قال حتو نايدنا قدس رنجل مريم عرفتا نحاسة 10 شيء نايدنا قدس رنجل مريم عرفتا نحاسة 10 شيء حقي جيجا جيجا مخنياتم عسران حدا الرئية عارفة 10 عرقتا أيو مستقبرت لغة 10 قال هيتي سمعنا أدينا قدس دينجل مريم زعرفت له الرئيسران حدنيو زتقبرت له نحاس 10 يو زعرجت له دما نحاس 10 مالتيو كتحدرنا እሺ አሚን ንሰብ بعيني الرأيا سجاو حساب كنريو አይግባን ዘርኡ ቋንቋ ሀገሩ ወይውን ነዚህ ዘአመሰሉ ነገራት ክንምርምሮ አይግባናን ከምዚ አይነት ምፍልላይ ብዙሕ ጊዜ ናብ ዘይተደለየ ዓበይቲ كفاءات حاتيات يوم زمرحو زبالي قدس هبو قدس قيردوس زاسكندريا يبحال نسب بعين الرأيا سقاو حاسوات كنريو اي قبئنان زرقوك انقو هاقرو ويون نزيز عمسلو نقرات كنمرمروم اي قبئنان كمزيوم عينت فللي بزح جيزي نابزي تدلي عبيت حاتياتات يوم زمرحو زبالي قدس هبو قدس قيردوس زاسكندريا يبحال حقي جيجا يا ريت عايفلت أنا كمل سخمار. إيش قالي تسمعنا قدوس حق يملسو قدوس كيرلس ذا اسكندريا أيو مالتيو. إيش رابع حتى أبتمن حديرون عدينا قدوس هيوان زسحتا سيطناي زسحتا سيطان قادريل يبهال. حقي جاوه؟ حقي. قالي تسمعنا أبتمن حديرو ندنا هيوان زسحتا سيطان قادر رايلي بحال مالتيو حمشاي حفرة بو ريو نقدام وزيو نحوات زناقرة يافيتي بحال حفرة بو ريو نقدام زوازة نحواتو زناقرة يافيتي بحال جيجا جيجا أي مسو مالتيو شارشاي حتو ننسها نزماوي دنجل نحاتياتنيا صادق تجبريا زبالي قدس هبو من يبهال نسها نزماوي دنجل نحاتياتنيا صادق تجبريا زبالي قدس هبو من يبهال كما رزق እሺ ها ቅዱስ ኤፍሬም ሰሪያዊ ለቅዱስ ዮሐንስ አፈወርቂ ሀ ቅዱስ ማሪሳቅ ቃል ህይወት ይስማዕና ማሪሳቅ ይመልሱ ማለት ንስሃ نزماوي دنجل نحاتياتن يا دما صادق تجاورو زبالي قدس هبو قدس ماريساق يبحال مالتيو شبعي حتى اذني رخص نجر الناس سمع لبي بزي رخصت نصف خون اي خقدن
እዝኒ ርኩስ ነገር እናሰምዐ ልቢ ብዘይ ርክሰት ንጹህ ክኸውን ኣይኽእልን ዝበለ ቅዱስ ኣቦ መን ይበሃል? መማረጺ ሀ ቅዱስ መቃርስ ዓብዪ ለ ቅዱስ ማር ይስሐቅ ሐ ቅዱስ እንጦንዮስ ትክክል ተመሊሳ ቅዱስ መቃርስ ዓብዪ ማለት እዩ። እዝኒ ርኩስ ነገር እናሰምዐ ልቢ ዘይርክስ ክኸውን ኣይኽእልን እዩ ዝበለ ቅዱስ ኣቦ ቅዱስ መቃርስ ዓብዪ ይበሃል ማለት እዩ። እሺ ሻምናይ ሕቶ ኣብ ኢድ ጸላእትኻ ከይትወድቕ ናብ ዝገደፍካዮ ሓጢኣት ምእንታን ከይትምለስ ኣብ ልዕሊ ካልኦት ኣይትፍረድ ዝበለ ቅዱስ ኣቦ መን ይበሃል? ኣብ ኢድ ጸላእትኻ ከይትወድቕ ናብ ዝገደፍካዮ ሓጢኣት ምእንታን ከይትምለስ ኣብ ልዕሊ ካልኦት ኣይትፍረድ ዝበለ ቅዱስ ኣቦ መን ይበሃል? ሀ ቅዱስ እንጦንስ ለ ቅዱስ ኣቡነ ሽኖዳ ሐ ቅዱስ ይስሐቅ ሰሪያዊ ለ ተጋግሪ እሺ كملتها كمهر እሺ ቃል ህይወት ይስማዕና ቅዱስ እንጦንስ እዩ ማለት እዩ ንኸይበዝሓ ማለት እዩ ተብርያ حراي شي وطلت شعت ديا حراي حفتنا تكين كاك حتى كمالتيو عرفتي نفسك تركب زوتر قدسات مصحفتي مملكات فتو زولي قدس ابو من يبحال ها قدس مار يسحق لا قدس انطونس ها قدس مقارس عبي اوكي قاليت يسمعنا قدس مار يسحق تخكل عرفتي نفسي ختركب زوتر قدسات مصحفتي مملكات فتو زبل قدس ابونا قدس مار يسحق يبحال وصل عسرته صوم مس ملأختي اب حدا معدي مقمات ايو صوم مس ملأختي اب حدا معدي مقمات ايو زبل قدس ابو من يبحالو ها قدس اثناتيوس اسكندريا لا قدس مار يسحق ها قدس يوحنس افورقي استكدغم لي ممارص ممارص ها قدس اثناتيوس اسكندريا لا قدس مار يسحق ها قدس يوحنس افورقي ቅዱስ ማር ይስሐቅ ቃልዩ ተስማዕና ያው መልሱ ሃዩ ቅዱስ አትናቲዮስ ዘእስክንድርያ እዩ حراي 11 ቅድስት ድንግል ማርያም አዴና ኣብ ቤት መቅደስ ዝመገባ ዝነበረ መልአኽ መን ይበሃል? አዴና ቅድስት ድንግል ማርያም ኣብ ቤተ መቅደስ ዝመገባ ዝነበረ ቅዱስ መልአኽ ሊቀ መላእክት መን ይበሃል? ቅዱስ አፍኒን ሊቀ መላእክት ቅዱስ አፍኒን ጌጋያ ቃልዩ ተስማዕና ያው ቅዱስ ፋኒኤል تفضي أخوة نايك بال تخونوا حراي فانيل أحواتي زتفعل لي فتنا خبص حكم انتلو نخلو كم حاجوس قصروا أمنتكم انت فتن تعجز تخمزة مسألكم فلتو تفلطيهم أمو زبالة قد سبو مني بحال كده جمالكي أحواتي زتفلالي فتنا كبصحكم انتلو نخلو كم حاجوس قصروا أمنتكم انت فتن تعجزت كم زمسألكم تفلطيهم أمو زبالة قد سبونا مني بحال عم تحف قدسيا قدس يعقوب ملأختي يعقوب قالي وتسمع لنا حراي ولدي تأملاك الدينا عبيت مقدس خندي عامت صنيحة نعسرت خلط عمت قالي وتسمع لنا نእግዚአብሔር مفرحن تحتنا حبتن كبرن هيوت ايو نእግዚአብሔር مفرحن تحتنا حبتن كبرن هيوتن ايو زبل هيدا قال أبين رخبو أما صحف مثالي أو قالي تسمع لنا እግዚአብሔር አምላክ ጽጌ معرفة مثالي معرف إسرائيل كنتن قصر 4 مالتيو نسو يحليلكم ايمو نخلو زጨنقكم ابو دقو اتي مصاررتكم ديابلوس زوحط ادليو كم زغواز منبسا يزورلمو بمطن نبرو نقحون زبل ابي قدس قال ابي هايله قال رخبو كمال اختات كلت خمار صكي قدس باولس بيتروس